آزمانک کوہ ءِ کوہ۔ بلیکی۔ جیڑگی گپے، چیزکے روچ انت مئے دژمنیں بنی آدم چٹ بیگواہ انت۔ سہراب۔ ہئو یار بلیکی، توامیں شہر ءُ بازار ءُ میتگ ءُ دمک ءُ در ویران انت، پدا بے دژمن ءَ ہچ وش نہ انت۔ ہدا پہ اے دژمنیں بنی آدم ءَ وت ہیر بکنت۔ اے موسم ءَ ہوں بنی آدم کہ دارگ نہ بوتگ، گندگ نہ بیت، گڑا سک مزنیں ہلتاں کپتہ یا وا بنی آدم ءِ وتی مکراں چہ یکے بیت۔ پہ کچکانی واستا مدام پہ کچکانی گاری ءَ لانکش بستگ واجہیں بنی آدم ءَ۔ بلیکی۔ مئے حقاں گپتگ انت۔ بنی آدم مپت ءُ ناحق ءَ مئے سرا مزنیں ظلم ءُ زوراکی کتگ۔ سیاہ گوش۔ بس کن یار، گیشیں پوتاری ءَ اے بنی آدم چہ وسا بے وس انت۔ ہوپے کپتگ شہر ءُ بازاراں، کس کسیگی نہ انت۔ واجہ ہدا پہ بنی آدم ءَ وت رحم بکنت۔ اے امروز ءِ جلوہ انت بنی آدم۔ بید بنی آدم ءَ اے امروز چہ کار ءَ کئیت؟ اگاں یک ناسرپدیں بنی آدم زادے ءَ کچکاناں تکلیف داتگ، بلے پدا ہم دومی ءَ کچکاناں چنڈے نان داتگ یا وتی سر اتکگیں دمک ءُ آکوٹانی سرا ایر کتگ انت کہ کچکش بوار انت۔ بلیکی ءِ ناشکری ءِ حد انت۔ سوگات نامیں کچکے ءَ درائینت۔ اگاں اے بنی آدم پدا بیت وتی دمک ءُ در ءُ شہر ءُ بازاراں، گڑا ما پدا ہما وڑ ذلیل ءُ وار ءُ بزگ بوتگیں، گڑا ہما وڑ باں۔ اصل ءَ منی سر ہچ پر نہ بیت۔ چی بوگا انت؟ بنی آدماں پرچا وتی لوگانی دپ بستگ انت ءُ در نیاہنت؟ دومی اگاں اے ہوپے اتکگ پہ بنی آدم ءَ، چے ہوپے؟ گوں بنی آدم ءَ گر ءُ دار نہ بیت۔ سیاہ گوش گوشیت، بنی آدم اے امروز ءِ جلوہ انت۔ دعا بکن ات پہ بنی آدم ءَ۔ بلیکی گوشیت، بنی آدم ءِ دعا ہمیش انت، مئے حقاں گپتگاں۔ بچار یک حساب ءَ ہر دوئیں وتی جاگہ ءَ راست انت۔ بے بنی آدم ءَ واقعی اے امروز ہچ کار ءَ نیت۔ بلے دومی نیمگ ءَ بنی آدم ءِ ظلم ءُ زوراکیاں گندئے وتی کچکانی سرا۔ پدا گپ بلیکی ئیگ انت۔ بلیکی۔ بلیکی ءَ توامیں نشتگیں کچکانی دلگوش گوں وت کت ءُ گوشت، بچار ما وَ جنگل ءَ کپتگیں، شپ کنیں ءُ کائیں اے میتگ ءِ دمک ءُ دراں یا آکوٹانی سرا کپتگیں چنڈے نان چناں وراں۔ بازیں شپ روچ من ءَ بلیکی ءِ زندگی ءَ شد ءِ لاپ گوازینتگ۔ اے ظالمیں بنی آدم ءَ باز براں وردنی چیزاناں زہر جتگ ءُ دمک ءُ در ءُ آکوٹانی سرا دور داتگ انت کہ یرچریں کچک بوارنت ءُ بمرنت۔ بازیں لاشے من بلیکی ءَ وتی دوستیں کچکانی وتی چماں گوں دیستگ انت۔ من زاناں کہ اے بنی آدم چیر انت، وتی لوگاں، کس کسیگی نہ انت، بلے من بلیکی ہچبر اے بنی آدم ءِ حق ءَ نیاں۔ اے مئے حقاں گپتگاں۔ چی گوشئے سہراب؟ سہراب۔ سہراب ءَ سر سرینت بلے ہچ نہ گوشت۔ گوشئے گوں بلیکی ءِ گپاں تپاک نہ ات، بلے ہچ گوشت نہ کت۔ بلیکی۔ بلیکی ءَ شبین بوت کہ سہراب منی ہاترا سر سرینت، بلے گوں منی گپاں گوں تپاک نہ انت۔ پمیشکا پہ تژن گوشتے، منی ہیالاں سہراب ءَ نوں جنگل ءِ نندگ ءَ دم برتگ۔ سہراب، پہ زہر گرگ، تئی چی مطلب؟ من بنی آدم ءِ دمک ءُ دراں ویل بوگ ءَ دلمانگ اوں؟ یا آہانی لوگ ءِ دپ ءُ چمدار بوگ ءَ دلمانگ اوں؟ اے راستے کہ ما جنگل ءَ کپتگیں، شپ کنیں ءُ کائیں ہمے دمک ءُ دراں چنڈے چناں وراں۔ تو بگوش، اگاں بنی آدم مہ بیت، اے دمک ءُ دراں پہ تو چنڈے کئے دور دنت؟ بگوش باریں۔ دوئیں گپ گپ ءَ سک برز شت انت۔ سیاہ گوش۔ بچار ما کچکانی ٹولیاں توئے سہراب ءُ بلیکی ءِ مزنیں نامے۔ شمئے اے وڑیں مڑگ مزنیں نقصان انت۔ پہ کچکاں مستریں دژمن بنی آدم نہ انت۔ شما بزانئے ما کچکانی وت ماں وتا ناتپاکی انت۔ سیاہ گوش ءِ ہمے گپا گوں درستیں کچک پہک ہاموش بوتاں۔ ہمے ہاموشی ءِ تہا یک کسانکیں گلوے ءَ وتی مات ءِ کرا سٹ ءُ کپگا ات، گوں وتی مات ءَ گوشتے، اماں، نوں من ءَ بنی آدمانی چک نہ برنت، وتی لوگ ءَ بندی نہ کناں؟ مات ءَ گوشت، ابا گل مکن کہ بنی آدم سک مشکلاں کپتگ، اے رندی ہدا پہ بنی آدم ءَ وت رحم بکنت۔ ما کچکیں بنی آدم ءِ پیم نیاں۔ یک برے پدا درستیں کچک پدا ہاموش بوتاں۔ شریں ساعتے ءَ پد برمشے ءِ توار اتک کہ چاراں دگہ یک ورناہیں کچکانی ٹولی یے پیداک انت۔ انچو رسگا چہ ورناہیں ٹولی ءِ یک ورناہیں کچکے ءَ درائینت، شما پرچا چو حیران ءُ پریشان ءُ ہاموش ئے؟ شما سرپد ئے کہ بنی آدم؟ ورناہیں کچک ءَ وتی دپ ءِ گپ داشت۔ سیاہ گوش۔ بگوش بارے ورنا، تئی ہیالاں چون انت بنی آدم ءَ؟ ورناہیں کچک ءَ گوشت، منی ہیالاں بنی آدم چیر بوئی انت۔ سیاہ گوش۔ چی گوشئے؟ چیر بوئی انت؟ بلے گوں کئیا؟ ورنائیں کچک ءَ گوشت، گوں ما کچکاں۔ ورنائیں ٹولی ءِ کچکاں دپ برزا کت و الاسگ بنا کت۔ گمان ہمیش ات کہ کچک کوئے کو گوشگا اتنت۔